وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ محترم میر حمزہ صاحب، شوا ادا ہمے سوال دیم داتا کہ بازیں مردم کتوئی ہمے ٹوکا کنا کہ قیامت روشا نبی صلی اللہ علیہ وسلم مئے ضامن ایں، مئے ضامن مضبوط ایں، مارا کوئی پرواہ نہیں۔ تو اے سوال شوا پیشا مئی خاص چکا دے دیم داتگا۔ منا ارادہ کہ پورا بیانے ریکارڈ کناں، فیس بک آر دے دیاں، ہمے موضوع چکا شوئے پلوا جواب دے دیم دیاں۔ گڑا ادا رندا منا دوست و احبابا اے گروپ ء اندرا شامل کتا کہ سوالانی جواب دیگی۔ تو گڑا تو من خاص چکا جواب آئی دیگا نہ پجدگاں۔ شوئے جواب ما خاص چکا دات نہ ہوتا۔ مرشی شا دوبارہ وتی ہما سوال گروپ اندرا کتا، ما شوئے اے سوال جواب دیگاں تفصیلا گوں۔ اے سلسلہ عرض اش کہ بے شک نبی صلی اللہ علیہ وسلم قیامت روشا امت شفاعت کنت، ہما گناہگاریں امتی دے جنت رواں۔ بازیں ہمرگیں گناہگاریں امتی ہستاں کہ ہما محشر میدانا ظاہر نویاں کہ اے کئی امتیاں، ہما ڈھک جیاں، یپڑے ہما ضرور عذاب اندر رواں۔ پدا نبی صلی اللہ علیہ وسلم آہاں پجاری اگدے آ سرکشی، گڑا ہما بہشت بارت اللہ حکما گوں۔ لیکن ہمے مردمان کہ عذاب بیگ ء ہمے گڑا کمیں ٹوکے چے۔ مردم ہمے بہانہ کنگ کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ضامن، شو ضامن تا استیں، یپڑے شارا عذاب تبی نا، گڑا شو ہمے عذاب مذاقے سمجھگائے۔ آنگا اے مطلب دنا کہ مردم بالکل کافر بی، ہمرگیں عملاں دکنت کہ اسلام آج در کوئی گڑ دے سوچا کن کہ نبی صلی اللہ علیہ وسلم مئی ضامن ہے۔ نبی صلی اللہ علیہ وسلم کافرانی ضامن نہ۔ تا اے سلسلہ عرض ایش کہ یک حدیث آتکئی ہے، اے حدیث صحیح بخاری، حدیث نمبر 4711۔ اشی اندر آتکا عن ابی ہریرہ رضی اللہ عنہ قال، حضرت ابو ہریرہ رضی اللہ عنہ روایتا کنگے، فرمانگے کہ قال، قام رسول اللہ صلی اللہ علیہ وسلم حين أنزل الله وأنذر عشيرتك الأقربين۔ ابو ہریرہ فرمانے کہ اے آیت کہ نازل بیتا، اے آیت سورۃ الشعراء آیت 214 ہے۔ اشی اندرا نبی صلی اللہ علیہ وسلم، نبی صلی اللہ علیہ وسلم را اللہ وٹا جو حکم آتکا کہ وأنذر عشيرتك الأقربين۔ اے مئی حبیب، اے محمد صلی اللہ علیہ وسلم، وتی نزیکیں سیاداں ترسیں، مئی عذابا جا آہاں ترسیں۔ قیامت روش ہولناکیاں، قیامت روش خطراں جا وتی سیاداں ترسیں۔ قال، گڑا حضرت ابو ہریرہ فرمانے، گڑا نبی صلی اللہ علیہ وسلم کڑو بیتو جک دو، قال یا معشر قریش، نبی صلی اللہ علیہ وسلم فرمائتا کہ اے قریش خاندان مردماں، اشتروا انفسکم، وتی جندا گرے، یعنی زراں گوں بھا گوں گرے، مطلب شے عمل جنت قیمت ہے۔ عملا ودیا کنے، جنت قیمت ادا کنے، گڑا شا بہشت رہتے۔ لا اغنی عنکم من اللہ شیئا، من شار بچائیں تے نہ، من شار پیشا جہالا دیگا۔ یا بنی عبد مناف، لا اغنی عنکم من اللہ شیئا۔ عبد مناف خاندان مردماں، یعنی نبی صلی اللہ علیہ وسلم وتی خاندان را گوشگیں، لا اغنی عنکم من اللہ شیئا، من شار اللہ عذابا بچائیں تے نگنا۔ یا عباس ابن عبد المطلب، اے مئی بابو عباس ابن عبد المطلب، لا اغنی عنک من اللہ شیئا، من ترا اللہ عذابا بچائیں تے نگنا۔ ویا صفیۃ عمۃ رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اے مئی پپو، اے رسول اللہ پپو، لا اغنی عنک من اللہ شیئا، اے صفیہ، تک مئی پپو اے، دے من ترا اللہ عذابا بچائیں تے نگنا۔ ویا فاطمۃ بنت محمد، اے مئی جنک، اے مئی لخت جگر، اے فاطمہ، تہ محمد صلی اللہ علیہ وسلم جنک ئے، تہ مئی جنک ئے، سلینی ما شئت من مالی، ہرچی کہ ترا لوٹگی مئی دنیا شیاں ژہ، من ترا ہماہی دیاں۔ لا اغنی عنک من اللہ شیئا، لیکن قیامت روشا من ترا اللہ عذابا ژہ بچائیں تے نگنا۔ وتی کل سیاداں را نبی صلی اللہ علیہ وسلم ہمے اعلان فرمائتا کہ شوا اسلام اندرا بیائے، مسلمان بیئے، اگر شا مسلمان نہ بیتگے، اسلام اندرا نیاتکگے، تو قیامت روشا من شار بچائینت نہ کناں۔ تے اے حدیث صاف صافی ءَ ڈسگیں کہ یہ مردمے مسلمان تے مبی، اسلام آج درک بی ہمرگے عملاں کنت، گڈا گوشی کہ نبی صلی اللہ علیہ وسلم قیامت روشا می ضامن ہے۔ دومی یک حدیث آتکہ کہ کل امتی یدخلون الجنة یوم القیامة الا من ابا۔ نبی صلی اللہ علیہ وسلم فرمائتا کہ قیامت روشا مئی پورا امت ہرچی کہ مردم استاں، کل بہشت رواں، الا من ابا، سوائے ہما مردماش کہ وہ انکارا کنت۔ یعنی گوشی ما بہشت نہ رواں، ہما نہ رو، پدی کل رواں۔ قالوا ومن یأبی یا رسول اللہ؟ صحابہ کرام حیران بیتگاں کہ ہمرگیں کسے بی کہ وہ انکار کن ما بہشت نہ رواں۔ تو آہاں عرض کو کہ اے اللہ نبی صلی اللہ علیہ وسلم، کئے ہمرگا انکار کن؟ تو نبی صلی اللہ علیہ وسلم فرمائتا، قال من اطاعنی دخل الجنة ومن عصانی فقد ابا۔ ہر کسے آ کہ مئی گوشتی گتا، مئی پیروی کھدا، مئی سنتانی مطابقا زندگی کھدی، تو ہما تو بہشت رو۔ ہر کسے آ کہ مئی سنتانی خلاف ورزی کھدا، مئی گوشتی نہ گتی، ہماہی آ بہشت روگا جا انکار کھدا۔ مطلب تو ہمے مردم بہشت نہ رو، ہمشی ضامن نبی صلی اللہ علیہ وسلم نوی، ہمے کہ نبی صلی اللہ علیہ وسلم سنتانی مذاقا کنگے، نبی صلی اللہ علیہ وسلم سنتانی چترا کنگے، گڑا ہمے سوچگے کہ ما بہشت رواں، نبی صلی اللہ علیہ وسلم مئی ضامن۔ اے حدیث صحیح بخاری اندر آتکا، 7204 گیست۔ گڑ تو یک حدیث اندر آتکی ہے، اے حدیث دے صحیح بخاری حدیث ہے، 7050۔ اشی اندر آتکا عن سہل بن سعد الساعدی، حضرت سہل بن سعد الساعدی رضی اللہ عنہ فرمانے، قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم، نبی صلی اللہ علیہ وسلم فرمائتا، انا فرطکم علی الحوض، کہ اے می امتیاں، من قیامت روشا وتی حوض گرا، حوض کوثر گرا شے انتظار کنا پر شا ہیل بیاں۔ فمن ورده شرب منه، ہر کسے ہمودا آتکہ تہ ہما ہمے حوض کوثر آفان واڑت قیامت روشا۔ ومن شرب منه لم يظمأ بعده ابدا، ہر کسے آ کہ حوض کوثر آف واڑتگاں تہ ہما دوبارہ کڈیاں دے تنی نوی، ہماہی ار پدا تن مان نے، بس ہمے آف انسان تنا ختم کنت، ہمیرگیں اعلائیں آفے، ہمیرگیں صفت ہے نی۔ لیرد علی اقوام اعرفهم، لیکن بی ہمرگا کہ من ہمودا جکدو امتیانی انتظارا کنگا، کردے ہمودا مردم ہمرگے استاں کہ ہما مئی اگش گزاں، ما آہان گنداں، اعرفهم، ما آہاں پجا دکاراں، و یعرفوننی، منا دے پجا کاراں۔ ثم یحال بینی و بینهم، گڈ من گنداں کہ ہمے ڈھک جیتگاں، گار بیتگاں، ہمرگیں شے آڈو آتکا کہ نی ہما ابدینا من گندگا نیانش۔ قال انهم منی، نبی صلی اللہ علیہ وسلم فرمانے کہ ما گڑا گوشاں کہ ہمے تو مئی امتی ہاں، ہمے تانگو بیتگاں۔ فیقال، گڑا منا ولدی ملی، انک لا تدری ما بدلوا بعدک، ترا سوا نہ کہ اشت رندا اشاں تانگا دین بدلائینتہ، تانگا اے دین آج پرتگاں، تانگا اے دین آج بیزار بیتگاں، تانگا دین اندرا شرک آڑتگنت، تانگا دین اندرا بدعت آڑتگنت، ترا اے ٹوک سما نہ۔ تو نبی صلی اللہ علیہ وسلم چو ہمے ٹوک اشکنت، گڈا فرمائنی، فاقول، گڈا ما گوشاں، سحقا، سحقا لمن بدل بعدی، ہمیشاں دیر کنے، مئے نزیکا دے میارتے، دیر کنے تے، دیر کنے تے، ہمیشاں دین بدلی کھدا، ہمیشاں مئی سنت نہ منتگاں، ہمیشاں دین اندرا شرک کھدا، ہمیشاں مئی سنتاں را چتر کھدگاں، ہمیشاں دیر کنے۔ تا اے حدیث آج دے چے ثابت بیگا کہ نبی صلی اللہ علیہ وسلم ضامن ہماہانی کہ ہما چیئے، ہماہانی اندرا مسلمانی اے دبی، ہما چیئے کہ نبی صلی اللہ علیہ وسلم پیروی یاد کنا، سراسر زندگی نبی صلی اللہ علیہ وسلم سنتانی خلاف ہیں۔ گڑا پدا ہمے امیدا کنگا کہ نبی صلی اللہ علیہ وسلم مئے شفاعت کا، مئے ضامن بی۔ دومی تا یک حدیث اندر آتکی ہیں کہ، یک حدیث اندر آتکی ہیں کہ نبی صلی اللہ علیہ وسلم ضامن تبی پر تانگا، عن سہل بن سعد الانصاری رضی اللہ عنہ۔ اے حدیث آ دے سہل بن سعد انصاری رضی اللہ عنہ روایت کنگے۔ اے حدیث صحیح بخاری اندر آتکی ہیں، حدیث نمبر 7204 گیست۔ اشی اندرا فرمائتے، نہ، اے حدیث نمبر ہے 6403 گیست و 14۔ اے حدیث اندرا آتکی ہیں، قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم، کہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائتا، من یضمن لی ما بین لحییہ وما بین رجلیہ اضمن لہ الجنہ۔ نبی صلی اللہ علیہ وسلم فرمائتا کہ ہر امتی، ہر مردمے کہ منا دو شے ضمانتا دا، تو ما آہی ضامنا کہ آ بہشت رو۔ نبی صلی اللہ علیہ وسلم تو ضامن استیں، پر ما ہما شرطا پورا کنو نا۔ تو ایشی اندرا چے آتکا؟ نبی صلی اللہ علیہ وسلم فرمائتا کہ دو شے منا ضمانتا دیت۔ یکے ہما شے کہ شے دوئیں جاڑیانی نیام ہے، ہمشی آ گندگی آ استعمال نہ کنے، وتی زبان ء حفاظت کنے، زبان ء گوں غیبتاں نہ کنے، زبان ء گوں بدیں ٹوکاں نہ کنے، زبان ء گوں گلہ نہ کنے، زبان ء گوں زان نہ دیت۔ تہ زبان ء شاتی زبان ء منا ضمانتا دیت، یکے تہ ہمے ضمانت شے ذمہ ء امتی ء۔ دومی چے شے کہ ما بین رجلیہ، ہما شے کہ شے دوئیں ٹانگانی نیام ء، ہماہی ضمانتا دے منا دیت، تہ مطلب تہ شا وتی شرمگاہ ء منا ضمانتا دیت۔ شا وتی شرمگاہ زنا ہم استعمال نہ کنے۔ شا وتی شرمگاہ بچائنے۔ شا وتی شرمگاہ حفاظت کنے۔ زنا ارتکاب نہ کنے۔ تہ گڈ من قیامت روشا شے بہشت برگ ضامنا۔ تہ یپڑے امت وتی ہما شرطا پورا کنا گڈ تہ نبی صلی اللہ علیہ وسلم ضامنے۔ لیکن یکے گوشی کہ من زنے دے کنا، یکے گوشی کہ من غیبت دے کنا، یکے گوشی کہ من کل گناہ کاراں کنا۔ نبی صلی اللہ علیہ وسلم گوشتی نگراں گڈ نبی صلی اللہ علیہ وسلم ضامنے۔ نبی صلی اللہ علیہ وسلم تہ پدری حال داتا کہ من کئی ضامنا، ہما کہ دو شے ضمانتا دات من ہمائی ضامنا۔ لیکن سوال ایشیں کہ اگر نبی صلی اللہ علیہ وسلم ضامنے، مثال طور ہما باز کمے کہ آہی کلمہ پڑھتا ذرائع ایمان بیتی، دے آخرا ما ہماہی نبی صلی اللہ علیہ وسلم شفاعت کنت ہما جنتا رو، ہما دو شے درکھوی۔ لیکن سوال ایشیں کہ یپڑے ہمے کر عذاب کہ کاٹگئے، ہمے کوئی مذاقے، کوئی معمولی ٹوکے؟ کہ مردم گوشی مئی ضامنے، تئی ضامنے ترا کشی یپڑے ہمے عذابا سہت کنے، ہمے حالات دے۔ یک حدیثے کستے، آ آتکے صحیح مسلم اندرا، اے حدیث صحیح مسلم شریف اندرا آتکے، حدیث نمبر 2807۔ اے حدیث اندرا آتکے کہ عن انس رضی اللہ عنہ قال، حضرت انس رضی اللہ عنہ فرمائنگے، قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم، کہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائتا، یؤتی بانعم اہل الدنیا من اہل النار یوم القیامہ۔ قیامت روشا کہ ہمرگے مردمے کارا یکینا کہ دنیا ہر سکھ آہیں گرا استا، ہر سہولت آہیں گرا استا، پر قیامت روشا نی آ دوژہی بیتی ہیں، آہیں فیصلہ بیتی ہیں کہ اے نی آسا اندرا اشی ارا روگی۔ آہیں ہمرگے کردار، ہمرگے کار کھدگا کہ آ دوژہ والا بیتا، ہماہیں کہ کاراں تا، ہما تا مردیں کہ دنیا اندرا بادشاہی ہے، ہر سکھ، ہر سہولت، ہر آسانی، ہر نعمت آہیں گرا استا۔ تا آہیں یار حکم بی کہ اشیا یپڑے، فیصبغ فی النار صبغۃ۔ یپڑے حکم بی اللہ تعالی طرفا کہ پدا تا اشی فیصلہ ہمیش کہ آسا روگی، پر کمڑو ید کہ آسا اندرا ٹبی دے، ٹبی دیانے کش بیارتی۔ فرشتہ آہیں یار آسا اندرا ٹبی دیانا گڑ کارتی گڑدینا۔ ثم یقال یا ابن آدم، گڑ آہیں یار پول بی کہ اے آدم اولاد، هل رأیت خیرا قط، دنیا اندرا ترا کوئی فائدہ ہے، ترا کوئی سہولت بیثہ؟ هل مر بک نعیم قط، دنیا اندرا ترا کوئی نعمت ملثہ؟ وختے نہ وختے ترا چیئے باز کمیں نعمت ملثہ؟ تو آ چے جواب دا؟ فیقول لا واللہ یا رب۔ آ گوشی، اللہ منا تئی قسم ہے کہ دنیا اندرا منا کوئی ناچکیں ذرائع دے سہولت نہ ملتا۔ پچے کہ آ ہمیں یک ٹبی وجہ آ دنیا ہمیں کل سہولتاں، دنیا ہمیں کل آسانیاں شموشی، ہمیں کریں تکلیفے کہتی، گڑا ہمیں تکلیفا مردم شموشی، ہمرگا سوچی کہ میں ضامن مضبوط ہیں، بلا منا جھٹے ہمرگے عذاب بیاں کہ ہمیں یک ٹبی آگو مردم دنیا کل نعمتاں شموشی۔ دیما حدیث اندر آتکا، ویؤتی باشد الناس بؤسا فی الدنیا من اہل الجنہ۔ دومی مردمے کاراں کہ ہما بہشتی ہیں، آہیار حکم بیت ہیں کہ بہشتا برگی۔ کاراں اودا محشر میدان جکے نتی کہ آہیا دنیا اندرا ہچ فائدہ نہیں تھا، ہچ سکھ نہیں تھا، ہچ سہولت نہیں تھی، ہچ نعمت نہیں تھی۔ پورا مصیبتاں اندرا دنیا گوازیں تھی، تکلیفاں اندرا دنیا زندگی کھری۔ ہمے مردم اودا کاراں پر ہمے استیں بہشتی ہے۔ تو اللہ تعالی حکم فرمانی کہ اشیا بہشتا تو پدا برے، پر یہ پڑے بہشتار چنو ٹبی ہے جنائنے کش بیارتی درا۔ فیصبغ صبغۃ فی الجنہ، گڑا آہی یار براں بہشت اندر ٹبی ہے دیائنا، گڑا کشاں کارنتی درا۔ فیقال له یا ابن آدم، گڑا پول کنتی کہ اے آدم اولاد، هل رأیت بؤسا قط؟ دنیا اندرا ترا تکلیف چیئے باز کمیں دے روشے آتکا، کمڑو دے ترا ڈکے آتکا، تا دنیا اندرا کوئی دردے تکلیفے دیثا، حالانکہ آہیا کل تکلیف دیثگاں۔ هل مر بک شدة قط؟ ترا دنیا اندرا کوئی ناچکیں دے تکلیفے، شدتے، مصیبتے پجدا؟ فیقول لا واللہ یا رب۔ تو آں بہشت وجہا ژا دنیا کل تکلیفاں، کل درداں دوراں، کل مصیبتاں، کل ڈکاں شموشی، آں گوشی لا واللہ یا رب۔ گوشی اے اللہ، منا تئی قسم ہے کہ منا دنیا اندرا ناچکا دے ڈکے نیاتکا۔ پچے کہ آں دنیا ڈکاں کلاں شموشی، بہشت ء ہمیرگیں نعمتاں۔ ما بر بی بؤس قط، من ہچ وخت آ دے دنیا اندرا ڈکھی نہ ویثگاں، ولا رأیت شدة قط، نہ منا کوئی تکلیف مصیبت آتکا دنیا اندرا۔ تو اے حدیثاں ژا معلوم بیگئے کہ قیامت روش عذاب، دوژہ عذاب کوئی معمولی شے نہ۔ ہمے وجہا ژا مردم کتو ہمیرگا زندگی ء گوازینی، مئی ضامن مضبوط ہیں، تئی ضامن مضبوط ہیں، تئی ضامن ترا کشی قیامت روشا انشاءاللہ۔ لیکن یہ پڑے ہمے درداں تہ سہے نا، تو ہمے وجہا ژا ہمے ٹوک کنگ سراسر جہالت ہیں کہ من گناہاں کناں پچے کہ مئی ضامن مضبوط ہیں۔ تو گناہاں کنے گڑا یہ پڑے تو ویلاں ورے نا۔ تو ہمے وجہا ژا انسانا را ہمے ٹوک کنگ و ہمیرگ سوچگ و ہمے عقیدہ وجہا ژا گناہانی چکا جرأت کنگ، گناہانی چکا ہمت کنگ، گناہانی اندرا مبتلا بیگ ہمے جہالت ہیں، ہمے غلط ہیں۔ ہر انسانا را گناہاں ژا دیر بیگی، بے شک گڑا ضامن دے مضبوط ہیں، گڑا ہما انسانا را قیامت روشا کوئی ڈکھ، کوئی تکلیف دے نے۔ بہرحال اے سوچ ہمے ٹوک مسلمان کہ کنگا انتی، ہمے غلط ہیں ٹوکے کنگا۔ اللہ تعالی ہدایت کا ہر مسلمانا۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔